جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، میں ہاں تہاڈا اپنا نوکر، تہاڈا اپنا خادم رضوان حسین، اور تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، پورے وسیب دی آواز، بلکہ ملتان دی آواز۔ اور جی ناظرین، میں ہاں اج تہاڈے واسطے خوبصورت پروگرام، پروگرام جھوک دے رنگ گھن کے حاضر خدمت ہاں۔ جیویں کہ تہاکوں پتہ ہے کہ میں تہاکوں سرائیکی وسیب دے مختلف لوگاں نال تہاڈی ملاقات کروینا۔ سرائیکی وسیب دے دانشور، سرائیکی وسیب دے فنکار، ایکٹر، فنکار، شاعر، ادیب، کیونکہ ایہہ سارے لوگ ساڈے خطے دا سنگھار ہن۔ ایہہ لوگ ساڈا اثاثہ ہن۔ ایہہ اک وکھری گال ہے کہ اساں لوگ انہاں کوں سمجھ نہیں سکدے۔ اور اج جیہڑی شخصیت، جیہڑی ہستی میرے نال موجود ہے، میں سب توں پہلے، کیونکہ میری روٹین دے مطابق، کیونکہ جیہڑی ہستیاں میرے کولوں آندیاں، یقیناً انہاں ہستیاں دے نام دے نال ایں شعر دا آکھنا ضروری بندا ہے کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ اور ناظرین، ساڈے سرائیکی خطے دا بہت بڑا نام، اگر میں ایہہ وی آکھاں تے گھٹ نہ ہوسی کہ سرائیکی زبان کوں جتھاں جتھاں تک سمجھا ویندا ہے، سنا ویندا ہے، اگر اوں شخصیت، اوں ہستی دا اگر نام نہ گھنو تے سرائیکی زبان دا قرضہ تہاڈے تے رہ ویندا ہے۔ اور سرائیکی زبان کوں متعارف کرایا، سرائیکی زبان کوں شعراں دی شکل دے وچ، گلوکاراں دی شکل دے وچ، اک ایسی ہستی، یقیناً تساں بڑے حیران تھئے بیٹھے ہوسو کہ رضوان بھائی اج پتہ نہیں کیہڑے بندے نال ساکوں ملواونا چاہندے پئے۔ ساڈے سرائیکی وسیب دے وچ دو ہستیاں ایسیاں ہن کہ جنہاں توں بغیر میں برملا ایہہ آکھساں کہ سرائیکی زبان شاید محتاج ہے اک آسرے دی۔ پہلا نام خواجہ غلام فرید کوٹ مٹھن شریف والے، اور دوجا نام شاکر شجاع آبادی۔ شاکر شجاع آبادی اوہ نام ہے کہ جیکوں شاعراں نے، گلوکاراں نے، فنکاراں نے پوری دنیا دے وچ ایہہ دسا کہ سرائیکی دا اگر کوئی علامہ اقبال ہے تے اوکوں شاکر شجاع آبادی آہدن۔ اور ناظرین، کیونکہ میں شاکر صاحب دے کلام بہت گھٹ پڑھنا، لیکن اج میری مجبوری ہے، کیونکہ شاکر صاحب دے ہزاراں دی تعداد دے وچ شاگرد ہن، لیکن اج جیہڑے انہاں دے شاگرد ساڈے نال موجود ہن، ایہہ انہاں دے اک ہوندے لاڈڑا شاگرد۔ ہاں، ڈھیر ساری اولاد دے وچوں اک پتر یا دھی بڑا پیارا ہوندا ہے۔ اور اج اوویں ہی اوہ اسے طریقے نال اک لاڈڑا شاگرد ساڈے نال موجود ہے، اور اوں شاگرد کوں میں شاکر صاحب دے الفاظاں دے نال ویلکم کریساں۔ ست بسم اللہ، جی آیاں کوں آکھساں، سجن آون اکھیں ٹھرن۔ کہ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ توں ڈیوا بال کے رکھ چا، ہوا جانے خدا جانے۔ اور ساڈے نال موجود ہن جناب نذر فرید بودلہ سائیں۔ اور نذر فرید بودلے سائیں نال گال بات شروع کرن توں پہلے میں ایہہ کجھ آکھساں کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ، دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سرہانا بانہہ تے ول آ۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سرہانا بانہہ تے ول آ۔ بانہہ تے رضوان جے چین نہ آوے، پیراں سودھے ہاں تے ول آ۔ اور السلام علیکم جناب نذر فرید بودلہ صاحب، پروگرام جھوک دے رنگ اور جھوک ٹی وی دے سٹوڈیو تساں موجود ہیوے۔ اساں تہاکوں ویلکم کرینے ہیں، ست بسم اللہ، جی آیاں کوں، کیونکہ تہاڈے جیہی شخصیت دے بارے چ خدا جاندا ہے کہ جتنے وی الفاظ ادا کروں، اتنے ہی الفاظ تھوڑے ہن، کیونکہ تہاڈا نام بہت بڑا ہے۔ تساں کہیں وی تعارف دے محتاج کائنی وے، کیونکہ تہاڈے ناں دے نال اک نام ہے شاکر شجاع آبادی۔ اور جنہیں شاکر شجاع آبادی دا ذکر تھیندا ہے، نام آندا ہے، تے اتھاں تمام سرائیکی وسیب دے فنکار، ادیب، دانشور، اوہ چھوٹے پے ویندن۔ اور یقیناً اوہ علامہ اقبال نے بڑا خوبصورت آکھیا ہے کہ جب میں بکتا تھا تو کوئی خریدتا نہ تھا، جب میں بکتا تھا تو کوئی خریدتا نہ تھا، آپ نے خرید کر انمول کر دیا۔ تہاڈے ناں دے نال جنہیں شاکر شجاع آبادی صاحب دا ناں لگدا ہے، تے نذر فرید بودلہ صاحب، میرے خیال ہے تہاڈی قیمت کوئی بھر نہیں سکدا۔ تے اساں جناب کوں ویلکم آہدے ہیں، ست بسم اللہ، جی آیاں۔ ویلکم جی، موسٹ welcome. اللہ پاک تہاکوں سلامت رکھے، تہاڈے چینل، تہاڈے ادارے کوں سلامت رکھے۔ بے پناہ خوشی تھئی ہے اج تہاڈے نال مل کے، تہاڈے نال گفتگو کر کے، تہاڈی گفتگو دے وچ چاشنی، تہاڈے دل دے وچ، تہاڈے من دے وچ سرائیکی دھرتی دا پیار، سرائیکی دھرتی دی جیہڑا آکھ سکدے ہیں لذت، اوں دھرتی دا جیہڑا خلوص تہاڈے اندر بھریا ہویا، تہاڈی زبان توں عیاں تھیندا پیا، ناظرین کوں سنویندے پئے، ماشاءاللہ بہوں خوشی تھیندی پئی ہے۔ اور فخر ہن، خواجہ رحمت اللہ علیہ دا، خواجہ غلام فرید رحمت اللہ علیہ دا تساں ذکر کیتا۔ ماشاءاللہ، او محفل ہی ادھوری ہے جیندے وچ خواجہ صاحب دا ذکر نہ ہووے، او محفل ادھوری ہے جیندے وچ شاکر شجاع آبادی صاحب دا ذکر نہ ہووے۔ بہوں خوشی تھئی، اللہ پاک سلامت رکھے۔ میں وی بہوں خوشی محسوس کریندا پیاں جناب دے ٹی وی تے آ کے۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک آباد رکھے۔ نذر فرید بودلہ سائیں، تساں ماشاءاللہ جھوک دے ڈھیر سارے پروگرام ڈیہدے ہوسو۔ جی۔ یقیناً میں تے ایہہ سمجھداں کہ تہاڈے جیہی شخصیت سرائیکی وسیب نال جیہڑے اتنا محبت کریندن، پیار کریندن، او کیویں تھی سکدا کہ جھوک دا کوئی پروگرام مس کریندے ہوون؟ اساں تہاکوں یاد کیتا، کال کیتی، تساں حاضر تھی گئے۔ تساں ویسے کڈاہن ایویں کلھے بہہ کے سوچا ہئی کہ جھوک آلے میکوں یاد کریسن؟ نہیں، میں بارہا سوچینداں، جڈاں وی کہیں دی یاد دا، کہیں دے نکھیڑے دا تھکیڑا انسانی وجود تے طاری تھیندے، انسانی وجود دے کیفیت دے وچ ڈیولپ تھیندے، ہوں ویلے برملا دوست یاد آندن، یار یاد آندن۔ مصطفیٰ خادم صاحب دا ہک ڈوہڑے دا ہک میرے خیال وچ لائن ہے کہ بدن دی بھوئیں تے اکھیں دا ساوݨ جے ترس کھاوے تاں نندر آوے۔ ہائے ہائے۔ بدن دی بھوئیں تے اکھیں دا ساوݨ جے ترس کھاوے تاں نندر آوے، تیڈے نکھیڑے دے ہن تھکیڑے، خدا لہاوے تاں نندر آوے۔ ہائے ہائے، کیا بات ہے، کیا بات ہے، بہت خوب۔ تساں یقیناً شاعرانہ انداز دے وچ میری گال دا جواب ڈتا کہ تہاکوں ایہہ یاد ہائی کہ ضرور، کیونکہ جھوک the list which میرا نام ہوسی۔ بالکل، بالکل۔ اور ایہہ کیویں تھی سکدا ہے کہ جھوک ٹی وی وسیب دی آواز، تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، پورے وسیب دی آواز، اور اوندے وچ اوندا جیہڑا سنگھار ہے، او تساں لوگ ہی وے۔ تے اساں تہاڈے نال باقاعدہ گال بات دا جیہڑا سلسلہ ہے، او ایں گال توں شروع کریسوں کہ شاکر شجاع آبادی صاحب دی شاگردی تساں کڈن توں شروع کیتی؟ جی، سب توں پہلی گال تاں ایہہ ہے کہ میرے واسطے بہوں وڈے اعزاز دی گال ہے جو میں شاکر شجاع آبادی صاحب سویں رہنما دا شاگرد ہاں اور انہاں دی صحبت گال ہے جو الحمدللہ، الحمدللہ، شکر الحمدللہ کہ شاکر شجاع آبادی سویں رہنما دی شاگردی میکوں نصیب تھئی۔ اور ایہہ شاگردی دا سلسلہ میں باقاعدہ جیہڑا سٹارٹ کیتا، یا شاگردی دا سلسلہ جیہڑا شروع تھیا، او 9 توں 10 دے سال دا جیہڑا وقت ہئی، ہوں وقت وچ سلسلہ انہاں دا شروع تھیا۔ میرے چاچا جی ہن میاں غلام عباس بودلہ صاحب، انہاں دی گہری رفاقت ہئی شاکر شجاع آبادی صاحب نال بچپن توں۔ انہاں میکوں شاکر شجاع آبادی صاحب نال ملوایا۔ انہاں دے پہلو وچ جیلے بیٹھے تاں سب توں پہلی گال شاکر شجاع آبادی صاحب میکوں ایہہ کیتی ہئی کہ بیٹا، شاعری بہوں دور دا پندھ ہے، شاعری بہوں اوکھا سفر ہے جیہڑا ہر بندہ نہیں کر سکدا۔ میکوں یاد کھڑے اج وی او سال، او ڈینہوار یاد کھڑی ہے جڈاں شاکر صاحب آکھیا کہ پتر، میں شاعری ہیں مقصد تے شروع کائنائی کیتی کہ میں شہرت حاصل کراں۔ میں اپنے اندر دا ڈکھ لوگاں کوں سنوائے، لوگاں دا ڈکھ اپنی زبان توں لوگاں کوں پیش کیتے۔ اور اج عام فہم شاعری کرن دا میرا جیہڑا حوالہ ہے، او ایہہ ہے کہ ہر بندہ ایہہ سمجھدے کہ شاکر شجاع آبادی دی جیہڑی گال ہے، او میرے دل دی گال ہے۔ واہ واہ۔ اگر تساں لوگاں دے احساسات دی، جذبات دی ترجمانی کر سکدے وے، ول تاں شاعری کرو۔ شاعری ہے وی ہک پیغام۔ اگر تساں ایویں اوٹ پٹانگ ہی کرنے، تاں اوں توں بہتر ہے کہ تساں خاموش رہ ونجو، گمنامی دی زندگی گزارو۔ ول انہاں کوئی نمونہ کلام سنیا، نمونہ کلام جلے سنیا تاں اوں توں بعد انہاں تھاپڑا ڈتا، حوصلہ ڈتا، تے حوصلے توں بعد حوصلہ ودھیا تے شاعری۔ نذر فرید بودلہ صاحب، تہاڈی مادری زبان پنجابی ہے۔ جی۔ اور میں اکثر اپنے پروگراماں چ آہدا ہوناں کہ پنجابی، سرائیکی، اردو، پشتو، بلوچی، ساڈے خطے جتنیاں وی زباناں بولیاں ویندیاں، او ساریاں ساڈیاں۔ بے شک۔ لیکن تساں اپنے آپ کوں جیہڑا سرائیکی سڈویندے وے، تہاکوں فخر محسوس تھیندا ہے؟ بے شک، ایندے چ کوئی شک ہے نہیں، فخر کیویں نہ محسوس تھیوے جو میرا جیہڑا ناں ہے او نذر فرید ہے۔ ڈو ہستیاں سرائیکی وسیب دا حصہ ہن، ڈو ہستیاں سرائیکی وسیب دا حصہ ہن، سرائیکی وسیب دے رہنما تھی گزرن۔ خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ، بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ علیہ۔ بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دا جیہڑا بنیادی سفر ہے حیات دا، حیاتی دا، او وی ملتانی آلا بدھلے دے قریب کوئی ہک علاقہ ہی جیندے چ انہاں دا گزرے، کوٹھے آلا۔ کوٹھے آلا۔ اوندے چ گزرے۔ تے خواجہ غلام فرید وی سرائیکی دھرتی دا حصہ ہن۔ میکوں 12 توں 13 سال دی عمر اچ میرے ناں دے مفہوم دا پتہ چلیا ہا۔ واہ واہ۔ اور میں ہک دیہاڑ اپنی والدہ کنے سوال کیتا کہ میرے ناں دا مطلب کیا ہے تے میرا ناں رکھیا کیا ہے؟ تاں میری والدہ صاحبہ نے میکوں ڈسیا کہ پتر، تہاڈے ڈاڈا جی نے ناں رکھیا ہئی پیر چراغ شاہ بودلہ صاحب نے۔ انہاں دا ہک مرید ہئی خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دا، جیہڑا حج کر کے آیا تے ڈاڈا سائیں کوں ملن آیا تاں انہاں آکھیا کہ پتر، ناں جیہڑا رکھنے اپنا، تہاڈا کوئی وی پوترا پیدا تھیوے، ہوندا ناں تساں رکھنے نذر فرید۔ نذر فرید، واہ، واہ، واہ۔ فرید دی نذر کر ڈیونے ہوں بال کوں، واہ، واہ۔ کوئی وی ہووے۔ انہاں دے آکھن توں 10 یا 15 دیہاڑاں بعد والدہ دا آکھنا ہئی کہ میں پیدا تھیا، میرا ناں نذر فرید رکھ دتا گیا۔ جڈاں میرا ناں ہی نذر فرید رکھیا گیا، نذر فرید رکھیا گیا، تاں ول سرائیکی دھرتی دا اثر میرے اچ کیوں نہ پیدا تھیوے؟ کیا بات ہے۔ یا او اثر کیوں نہ ڈیولپ تھیوے میرے اندر؟ نذر فرید بودلہ سائیں، ہک تاں اساں تہاڈے نال ڈھیر ساریاں گالھیں کرنیاں۔ کوشش کریسو کہ ساکوں شارٹ کٹ جواب ڈیسو، کیونکہ ساڈے ناظرین او ڈھیر ساریاں گالھیں تہاڈے کول سننا چاہندے نے، کیونکہ جھوک دے اتے تساں آئے وے پہلی دفعہ اور جھوک دی زینت بنے وے، تساں ساڈا سنگھار ہو۔ اور دوجا میرا سوال ایہہ ہے کہ کیا تساں سٹارٹ توں سرائیکی شاعری شروع کیتی یا پنجابی؟ سٹارٹ میں سرائیکی شاعری توں ہی شروع کیتا ہے اور میکوں اج وی فخر محسوس تھیندے بھئی الحمدللہ، الحمدللہ، میں سٹارٹ مندریاں چھلیاں توں نہیں کیتا، رومال چنگیراں توں نہیں کیتا، میں زلفاں بوچھن توں نہیں کیتا۔ واہ واہ۔ سٹارٹ دی جیہڑی میری غزل ہے، جیہڑی میں شاکر شجاع آبادی صاحب کوں ڈکھائی ہے، او ترٹے پھرٹے لفظ ہن، او میں تہاڈی سماعتاں دی نذر کریساں، ناظرین دے سماعتاں دی نذر کریساں کہ ایہہ حالات نت جے رہ فکر ساکوں مکا ویسی۔ واہ واہ۔ ایہہ حالات نت جے رہ فکر ساکوں مکا ویسی، ایندے تہور جے بدلے نہ اے کر جھوکاں تباہ ویسی۔ اوئے ہوئے ہوئے۔ تھیوے مغرب آکھے امڑی مٹوری خالی ڈیکھ تے۔ تھیوے مغرب آکھے امڑی مٹوری خالی ڈیکھ تے، میڈے سائیاں بلا بھکھ دی میڈے بالاں کوں کھا ویسی۔ ہائے ہائے، واہ واہ۔ میڈے سائیاں بلا بھکھ دی میڈے بالاں کوں کھا ویسی۔ مسیتاں دو کراں جے رخ انہاں کوں وی تاں جندرے ہن۔ جے درباراں دو ویندی ہاں تاں بمب ساکوں اڈا ویسی۔ ہائے ہائے۔ بالاں دے پیٹ دی خاطر میں آخر کجھ تاں کرنا ہے۔ بالاں دے پیٹ دی خاطر میں آخر کجھ تاں کرنا ہے، یا کہیں دا سر لہا ڈیساں یا کوئی میڈا لہا ویسی۔ ہائے ہائے۔ میں تن دیاں پاٹیاں لیراں کوں ہتھیں سیتا ہے 100 واری۔ اچھا۔ میں تن دیاں پاٹیاں لیراں کوں ہتھیں سیتا ہے 100 واری۔ تروپا ہن نہیں سہہ سکدا، میڈا چولا چرا ویسی۔ ہائے ہائے۔ تروپا ہن نہیں سہہ سکدا، میڈا چولا چرا ویسی۔ ولا اے سوچ آندی ہے متاں ازمائش وچ ہوویں۔ ہاں۔ ولا اے سوچ آندی ہے متاں ازمائش وچ ہوویں۔ ایویں کہیں تے نہ تہمت لا، تیڈے توں تھی گناہ ویسی۔ واہ۔ کڈائیں سائیں دا کرم تھیسی، نذر دل توں نہ چھوٹا کر۔ کڈائیں سائیں دا کرم تھیسی، نذر دل توں نہ چھوٹا کر۔ جیندی گول اچ ودا ہیں توں، او آپے تیں دو آ ویسی۔ کیا بات۔ ایہہ حالات نت جے رہ فکر ساکوں مکا ویسی۔ جی ناظرین، ساکوں نذر فرید بودلہ سائیں اپنی زندگی دا پہلا کلام سنویندے پئے ہن۔ اور یقیناً میں کیونکہ شاعر تاں نہیں ہاں، جذبات کہیں لے کجھ آہدن کہ ساکوں وی آکھن واسطے، کیونکہ ماشاءاللہ ایک نامور، میں بارملا ایہہ گال کراں، جتنی دفعہ وی کراں تے تھوڑی ہوسی کہ سرائیکی وسیب دے علامہ اقبال دے شاگرد ہن۔ تے نذر فرید بودلہ سائیں بڑا خوبصورت، میں ایکوں اگر غزل وی آکھاں تے آکھ سکدا ہاں۔ غزل، بالکل۔ تے تساں الفاظ ساکوں سنوائے۔ تے میں جناب دے انہاں الفاظاں دے وچ ایہو کجھ آکھساں کہ میں راتی ستاں تے خواب ڈٹھا ہے۔ واہ۔ راتی ستاں تے خواب ڈٹھا ہے، عجیب منظر جناب ڈٹھا ہے۔ راتی ستاں تے خواب ڈٹھا ہے، عجیب منظر جناب ڈٹھا ہے۔ بلبل دی رضوان ہنج نہیں سکدی، میں کاں دی چنج اچ گلاب ڈٹھا ہے۔ گلاب ڈٹھا، کیا بات۔ تے جناب نذر فرید بودلہ سائیں، ایہہ ڈسیسو کہ شاکر شجاع آبادی سائیں ہوراں دے کتنے کو شاگرد ہن؟ میں جیہڑا سفر دا آغاز کیتا ہئی شاکر شجاع آبادی صاحب نال، او میرا سفر دا آغاز ہئی 2010 توں گھن کے 2017 تک۔ جی۔ جیہڑا پراپر وقت گزرے انہاں دی شاگردی ہے یا انہاں نال مشاعرے چ آون ونجن دا، ہوندے وچ کوئی شمار نہیں کر سکدے گنتی دا کہ کتنے ہک شاگرد ہن۔ جلال پور توں وی، شجاع آباد توں وی شاگرد انہاں دے کول آندے ہن، انہاں دے رحیم یار خان توں وی آندے ہن۔ لا تعداد، مطلب۔ لا تعداد وچ میری زندگی وچ تاں میں تقریباً 100 توں ابو شعراء کوں ڈٹھے، انہاں دے شاگرداں کوں، جیہڑے انہاں کول آندے ہن۔ ول اوں چیز دا اندازہ وی تھئے کہ 100 شاگرداں دا جیہڑا اندازہ گنتی دا ہے، او اے کہ سالانہ پروگرام جڈاں شاکر شجاع آبادی صاحب دا راجہ رام وچ تھیندا ہا، جی۔ تاں انہاں دے شاگرداں دی، جیہڑے انہاں دے چہیتے شاگرد ہوندے ہن، او آندے ہن، اتھوں اندازہ تھی ویندا ہے۔ میں اپنے یعنی 100 شاگرد او ہن جیہڑے سامنے آندے ہن، جیہڑے غائبانہ طور تے شاکر صاحب کوں اپنا استاد، کیونکہ میں، معذرت نال، ڈھیر سارے ایسے لوگاں نال میری گفتگو اکثر تھیندی ہے، انہاں لوگاں کوں ایہہ پتہ کائنی کہ میرا شاکر صاحب نال کیا تعلق ہے۔ بے شک۔ شاکر سائیں میرے سر دا تاج ہن، میرے بزرگ ہن۔ بالکل۔ اور میں ہمیشہ جڈن وی انہاں کوں ملاں، میکوں میری اوقات توں زیادہ پیار ملے۔ تو کافی سارے لوگاں نال میری گالھ بات تھیندی ہے تو او میکوں آہدن جی اساں شاکر صاحب دے شاگرد ہیں۔ میں آکھیا یار، میں تاں تہاکوں زندگی شاکر صاحب نال نہیں ڈٹھا ہوسو، لیکن مطلب انہاں دی عقیدت ہے۔ تے اچھا، اے ڈسیسو کہ شاکر صاحب دی جیہڑی شاعری ہے، تساں اے 7 سال، 8 سال دا جیہڑا عرصہ انہاں کول گزارا ہے، تساں کیا سمجھدے وے کہ سرائیکی خطے توں علاوہ انہاں کوں کیہڑے کیہڑے ملک دے وچ، کیہڑے کیہڑی زبان دے وچ سمجھا اور سنا ویندا ہے؟ شاکر شجاع آبادی صاحب، میں سمجھدا کہ سرائیکی وسیب دا او پہلا شاعر ہے جیکوں ہر زبان دے وچ ترجمہ کر کے سنیا وی گیا ہے تے پڑھیا وی گیا ہے۔ ایران دی یونیورسٹی دے وچ انہاں دی ہک غزل بطور نصاب پڑھائی ویندی ہے۔ انہاں دی جیہڑی اسمبلی ہوندی ہے یونیورسٹی دی ڈیلی، اوندے وچ پڑھائی ویندی ہے، توں محنت کر تے محنت دا صلہ جانے خدا جانے۔ واہ واہ۔ الشمس یونیورسٹی ہے میرے خیال چ۔ ہاں، الشمس یونیورسٹی ہے میرے خیال چ، ایہو ہی معاملہ۔ اساں وی اج اپنے پروگرام دا، جی جی، جھوک دے رنگ دا ہی سمجھ گھنو کہ ایں شعر توں اساں آغاز کیتا۔ جی جی، ہاں، بالکل۔ توں محنت کر تے محنت دا صلہ جانے خدا جانے۔ ہوں توں بعد اٹلی دی ہک کمپنی آئی ہے اتھے ملتان، انہاں دی زندگی تے ڈاکومنٹری بناون۔ جی۔ جنہاں انہاں دی زندگی تے ڈاکومنٹری بنائی، او میرے خیال کہ ادھے گھنٹے دی او ڈاکومنٹری ہے، جیہڑی انہاں اٹلی ونج کے او انگلش ڈبنگ کیتی انہاں دی، ترجمہ انگلش وچ کر کے انہاں اٹلی دے جیہڑے مطلب ہک معروف چینل ہن، جیہڑے نامور چینل ہن، مشہور چینل ہن، انہاں تے چلیا، او وی ریکارڈ موجود ہے۔ تاں شاکر شجاع آبادی صاحب، میں سمجھدا کہ ہیں صدی دے او ہٹ لسٹ شاعر ہن جنہاں کوں ہر زبان وچ ترجمہ کر کے پڑھیا وی گیا تے سنیا وی گیا۔ اچھا، اے ڈسیسو کہ ماشاءاللہ بڑی خوبصورت تساں گال کریندے پئے آوے اور بڑی کمال دی، مطلب، ہک میں، کیونکہ اے برملا ہر شخص آہدا ہے، میں وی آہداں کہ سرائیکی وسیب دا علامہ اقبال ہے۔ تساں بطور ترجمان وی شاکر صاحب دے نال رہے ہو؟ جی بالکل، میں بطور ترجمان وی شاکر شجاع آبادی صاحب دے نال رہ گیا۔ لیکن میں ہک گل بئی وضاحت کریندا ونجاں جو لوگاں نے، بے شمار لوگاں نے اے تصور کر گھدا میری ترجمانی دے دوران کہ شاکر شجاع آبادی صاحب نال بطور ترجمان دی حیثیت نال نذر فرید جیہڑا ودے، اے صرف اپنی ذاتی شہرت، ذاتی نام بناون دی خاطر شاکر شجاع آبادی صاحب دی ترجمانی نہ کیتی۔ اے وی ہک حقیقت ہے جو شاکر شجاع آبادی صاحب دے موڈھیاں تے بہہ کے میں مارکیٹ وچ آیا۔ میرا اپنا وجود کائنی، میرا اپنا جو وی وجود ہے شاکر شجاع آبادی صاحب دی وجود نال ہے۔ اور ہک گل بئی تہاڈے گوش گزار کریندا ونجاں کہ شاکر شجاع آبادی صاحب نے میکوں پہلے ڈینہہ وی اے گل کیتی ہے کہ پتر، کہیں درخت دی چھاں تلے کھڑ کے اگر تساں درخت بننا چاہسو تے تہاڈی غلط فہمی ہے۔ لیکن سر، اے گل تساں بڑی خوبصورت کیتی ہے، لیکن درخت اور شاکر صاحب دی مثال میری سمجھ چ نہیں آندی۔ لیکن میں وی تہاکوں اے گل کریساں کہ تہاڈی ذاتی کوئی وی پہچان نہیں۔ جی بالکل۔ نہ ہن تہاڈی کوئی ذاتی پہچان ہے، نہ ہن توں پہلے آئی۔ اگر اج پوری دنیا دے وچ تہاکوں پہچانا ویندا ہے، پورے سرائیکی وسیب وچ تہاکوں پہچانا ویندا ہے، تے ایندے وچ کوئی شک ہے نہیں کہ شاکر شجاع آبادی دے نال ایز اے ترجمان، ایز اے شاگرد، ایندے وچ تساں کڈان وی چیز توں بھج نہیں وے سکدے کہ ہک پہچان تہاکوں شاکر صاحب دی وجہ توں ملی۔ میں بالکل اعتراف ہیں گل دا کیتے اور میں اے گل وضاحت تہاڈے ہی چینل تے کیتی ہے کہ بالکل ایندے چ کوئی شک ہے نہیں کہ شاکر شجاع آبادی صاحب دے ناں نے ہی میرے ناں کوں ناں ڈتے، میری ذات کوں ناں ڈتے۔ لیکن شاکر صاحب دی گل میرے مطابق اے وی ٹھیک ہے کہ چھاں دے تلے اگر کہیں درخت دے تلے تساں اگر پودا لیسو نا، جڈاں او درخت بنسی تو او درخت ہی اونکوں کور کر ویسی۔ شاکر صاحب دا در اصل آکھن دا مقصد اے ہے کہ بیٹا، اے ذہن چوں کڈھ ڈیونے کہ میں شاکر شجاع آبادی دا شاگرد ہاں۔ اے ذہن چوں کڈھ ڈیونے کہ میرا انہاں نال وقت گزردا پیا ایڈے وڈے بندے دے ناں نال۔ تساں علیحدہ کھڑ کے اپنا وجود بناؤ، علیحدہ کھڑ کے اپنی گال کرو، اپنی شہرت دا لوہا مناؤ۔ ایندے وچ کوئی شک نہیں۔ لیکن نذر فرید بودلہ سائیں، تہاڈے واسطے خوش قسمتی دی گال ہے کہ تساں شاکر صاحب دے شاگرد ہی وے۔ تے جی ناظرین، ملدے ہیں بریک توں بعد۔ کدے ونجنا نہیں، کیونکہ بریک توں بعد اساں واپس آندے پئے ہیں۔ نذر فرید بودلہ سائیں ساڈے نال ہن، انہاں نال اساں ڈھیر ساریاں گالیں کریسوں۔ جی ناظرین، بریک توں بعد واپس آئے ہیں جناب، اور ساڈے نال موجود ہیں جناب شاکر شجاع آبادی دے لاڈڑے شاگرد نذر فرید بودلہ سائیں۔ انہاں کول سنسوں خوبصورت گالھیں انہاں دیاں زندگی دیاں، اور انہاں کول سنسوں مٹھا تے پیارا پیارا کلام۔ اور میں ہن چاہساں کہ بریک توں بعد آون توں اساں سب توں پہلے انہاں نال گالھ نہ کریسوں، انہاں کوں آکھسوں کہ شاکر شجاع آبادی دا جیہڑا تساں اپنی زندگی چ پہلا ڈوہڑا یا کوئی کلام سنا، سارے ناظرین کوں سنویسو، تے اوں توں بعد اساں تہاڈے نال گالھ بات دا سلسلہ شروع رکھیسوں۔ بہوں شکریہ، بہوں مہربانی جناب رضوان صاحب۔ گالھ ایہہ ہے کہ شاکر شجاع آبادی صاحب دیاں بے شمار غزلاں میرے پسندیدہ غزلاں ہن، بے شمار ڈوہڑے میرے پسندیدہ ہن۔ پہلا کوئی ایسا کلام جیہڑا تہاڈی سماعتاں دی نذر ہویا ہووے، جیندے توں تساں شاکر صاحب دے پرستار بنے ہووو، تساں سوچا ہووے کہ یار کاش میں بندے دا شاگرد ہوواں؟ پرستار تاں میں انہاں دا وجود کوں ڈیکھ تے تھیام کہ ہک او وجود جیہڑا کہ وجود مکمل ہی کائنی، ہوں نامکمل وجود دے وچ قدرت بلیندی پئی ہے۔ ہوں نامکمل وجود دا جیہڑا ذہن ہے، او الہامی کیفیت تے چلدا پیا ہے۔ پرستار تاں میں لیکن اگر میں آکھاں، نذر فرید بودلہ سائیں، کہ میں آکھاں کہ نامکمل وجود کڈاہن وی نہیں بلیندا، ہمیشہ اللہ رب العزت دی قدرت ہے، اور او قدرت والا کہیں وی نامکمل چیز کوں مکمل نہیں کریندا۔ جڈن کوئی چیز مکمل ہوندی ہے تے او کہیں دے قابل ہوندی ہے۔ اگر اوندا وجود، شاکر شجاع آبادی صاحب دا وجود نامکمل ہوویا تے او سرائیکی وسیب دا علامہ اقبال نہ ہوویا۔ جیہڑا شخص نامکمل ہے، او کیویں ایں طریقے دا تھی سکدا ہے کہ سرائیکی وسیب دا ہک وکھرا رنگ جیکوں پوری دنیا جاندی ہے؟ شاید ساڈے بڑے بڑے لوگ، بڑے بڑے نامور لوگاں کوں شاکر صاحب دی وجہ کر کے، میں برملا آکھساں کہ عطاء اللہ عیسیٰ خیلوی صاحب، بہت بڑا نام، ساڈے سرائیکی وسیب دا بہت بڑا سنگر، یقیناً اگر اونکوں پوری دنیا، پورا ورلڈ جاندا ہے تے اوندے وچ شاکر دا وی ہتھ ہے، کیونکہ شاکر صاحب دا کلام اوہنے پڑھیا۔ تے تساں کیویں آکھ سکدے وے کہ یعنی نامکمل وجود؟ سوری، معذرت نال میں ایں گالھ کوں نہیں تسلیم کریندا۔ باقی میرے ناظرین کمنٹس وچ ڈسیسن کہ نذر فرید بودلہ سائیں جیہڑی گالھ کیتی ہے، ایہہ کتنی کُ درست ہے۔ نامکمل وجود دا آکھن ایہہ میرا کوئی نہ ہا کہ اللہ معاف کرے، او معذور ہن۔ میرا آکھن دا مقصد ہے کہ میری اکثر لوگاں نال بحث تھئی ہے، انہاں ایہہ گل کیتی کہ میں بطور دلیل ایہہ گل دا جواب ڈیندا پیاں کہ کافی لوگاں نے میکوں کئی پروگراماں دے وچ ایہہ آکھے کہ شاکر شجاع آبادی معذوری کوں کیش کروائے، شاکر شجاع آبادی معذوری شہرت بنی ہوندی۔ میں انہاں نال بھڑ پوندا ہم، انہاں نال میری تکرار تھی پوندا ہے کہ شاکر شجاع آبادی دا موازنہ تساں شاعری نال کرو۔ اگر شاکر شجاع آبادی دا کلام معذور ہے تاں ول او معذور ہن۔ اگر انہاں دا کلام معذور کائنی تاں او معذور نہیں۔ میرا ایہہ قطعاً گالھ کرن دا مقصد کوئی نہیں کہ شاکر شجاع آبادی دا وجود نامکمل ہے اور معذور ہن او۔ گالھ کرن دا مقصد ہے کہ قدرت دی ایہہ فیصلہ ہے کہ اللہ پاک نے انہاں کوں ٹرن they قابل نہیں بنایا۔ اللہ پاک نے ٹرن they قابل نہیں بنایا تاں انہاں کوں صلاحیت اتنی اک دتی ہے کہ جتنا صحیح بندہ وی ٹر کے اتنا کم نہیں کر سکدا جتنا بندہ او نہ ٹرن والا بندہ کم کر چکے۔ لیکن نذر فرید بودلہ سائیں، ایہہ گالھیں تھیندیاں رہسن، ساکوں سب توں پہلے مٹھا مٹھا کلام، تاکہ ول ایہہ، کیونکہ ایہہ تھوڑے جیہا سارے ناظرین سننا چاہندے نیں، شاکر صاحب دا کلام نال نال چلدا رہوے۔ میں تہاڈی گل کوں بالکل پک کیتا ہی، میں تہاڈی گل کوں فوراً سمجھ گیا ہم۔ تساں آکھے کہ شاکر شجاع آبادی دی او غزل یا او کلام جیہڑا تہاکوں پسند ہووے یا متاثر تھئے ہووے، او گل وی میں بالکل میرے ذہن وچ ہے، او سوال دا جواب میں او غزل وی سنوینداں جیہڑی شاکر شجاع آبادی دی میری ذاتی فیورٹ غزل ہے۔ باقی میں ہک گل بئی کرنا چاہنداں کہ بار بار تساں ہک گل دا اظہار کریندے پئے ہو کہ سرائیکی دی علامہ اقبال، پروفیسر نوشی گیلانی دا ناں تساں سنیا ہوسی۔ جی۔ بہوں وڈا ناں، ایں ٹائم آسٹریلیا دے وچ ہن، دانشور وی، رائٹر وی، اوں توں بعد شاعرہ وی وڈی۔ لاہور پنجابی کمپلیکس دے وچ پروگرام ہئی، وزیر اعلیٰ دی صدارت ہئی، گورنر وی اوندے وچ موجود ہئی، اوندے وچ جناب وزیر خارجہ وی موجود ہئی، ڈاکٹر صغریٰ صدف نے او پروگرام آرگنائز کیتا ہئی، انور مسعود موجود ہئی، عارف لوہار موجود ہئی، پاکستانی فلم انڈسٹری دا او ہر بندہ موجود ہئی جیہڑا ہیں ٹائم پوری دنیا دے وچ مقبول ہے۔ اینکر بار بار، نہ سوری، اینکر نے جیلے شاکر شجاع آبادی کوں کلام واسطے اناؤنس کیتا، میں اتھاں ترجمان ہم بطور انہاں دا، تے انہاں آکھیا جی ساڈے سرائیکی دے علامہ اقبال سٹیج تے تشریف گھن آسن تے اپنا کلام سنویسن۔ شاکر شجاع آبادی صاحب افسردہ تھئے، مایوس تھی گئے۔ مایوس تھینے ہی جیلے سٹیج تے آئے تے انہاں او اپنی افسردگی دا اظہار کیتا کہ میکوں میری محنت دا پھل نہیں ملیا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ میرا ناں اناؤنس کر کے میکوں میری محنت دا پھل نہیں دتا۔ جیہڑے سٹیج تے سینئر لوگ جیہڑے صدارت کریندے پئے ہن یا سرپرستی کریندے پئے ہن، انہاں اوندی وجہ پچھی۔ انہاں آکھے وجہ کوئی نہ کوئی اگر میری محنت کوں سمجھن والا بندہ اتھے اگر کوئی تقریر کرن والا بیٹھا ہوسی تاں او میری محنت دا پھل تہاکوں ڈسیسی کہ میکوں میری محنت دا پھل کیوں نہیں ملیا۔ قصہ مختصر ہے، شارٹ کٹ بیان کریندا ونجاں کہ پروفیسر نوشی گیلانی جس ٹائم سٹیج تے آئی، شاکر شجاع آبادی توں بعد، اساں کلام شاکر شجاع آبادی دا پڑھ کے جلے سٹیج تے بہہ گئے، جلے نوشی گیلانی اوندی صدارت کریندی پئی، جلے اوں صدارتی خطاب اپنا کیتا تاں نوشی گیلانی آکھیا کہ کمپیئر صاحب کوں، میں اوں کمپیئر دا وی ناں نہیں گھننا چاہندا، نامور مقبول ترین آدمی ہے اوہ۔ جی۔ ہوں کوں مخاطب کر کے آکھیا، ہوں آکھیا کہ سرکار، گالھ ایہہ ہے کہ شاکر شجاع آبادی کوں عالمی مشاعرے توں میں جاندی ہاں کہ 1991 دے وچ جڈاں بہاولپور، احمد پور شرقیہ دے وچ عالمی مشاعرہ تھیا ہئی تے شاکر شجاع آبادی دا پروگرام ہئی، اوں پروگرام دے وچ مقبولیت دا باعث بنے شاکر شجاع آبادی، پوری دنیا دے ریڈیو تے، پوری دنیا دے ٹیلی ویژناں تے اخبارات دی زینت بنے۔ جی۔ ہوں دور توں میں شاکر شجاع آبادی کوں جاندی ہاں تے ہوں عالمی مشاعرے دی کمپیئر میں ہم۔ تے انہاں ایہہ گل کیتی، انہاں آکھے کہ کوئی فیض حاصل کر کے، شاکر شجاع آبادی ایڈا وڈا شاعر ہے کہ شاکر شجاع آبادی دا فیض حاصل کر کے کوئی فیض احمد فیض بن سکدے۔ شاکر شجاع آبادی دا فیض حاصل کر کے کوئی احمد فراز بن سکدے۔ کیا بات۔ شاکر شجاع آبادی دا فیض حاصل کر کے کوئی اقبال بن سکدے۔ جی۔ لہذا شاکر شجاع آبادی ہے تاں اینکوں شاکر شجاع آبادی ہی رہن ڈیو۔ ہیں ناں کوں کہیں بئے ناں نال تشبیہ ڈے کے، بئے ناں نال مثال ڈے کے شاکر شجاع آبادی دا قد نہ گھٹایا ونجے۔ بالکل تساں درست گال کریندے پئے وے۔ اور ناظرین، میں چاہندا پیاں وی کچھ تھوڑا جیہا چیزاں میں سسپینس وچ رکھی بیٹھاں۔ ناظرین، اج تہاڈے نال شاکر شجاع آبادی دے زندگی دے اتے وی او گالھیں تھیسن شاید جنہاں کوں تساں اج تک کہیں ٹی وی چینل تے نہ سنیا ہوسی۔ تے سب توں پہلے ہن میکوں مجبور کر ڈتا وے کہ کوئی شاکر صاحب دا کلام۔ حسرتاں کوں قید کر کے پہرے ڈیندا رہ گیاں۔ حسرتاں کوں قید کر کے پہرے ڈیندا رہ گیاں، پیار کوں بدنام تھیون توں بچیندا رہ گیاں۔ پھکی کھل دی اوٹ دے وچ غم لکیندا رہ گیاں۔ ایں طرح وی عشق دی میں لج رکھیندا رہ گیاں۔ آہا۔ در ہوا کھڑکیندی رہ گئی روپ تیڈا دھار کے۔ واہ واہ۔ رات ساری در کھلیندا تے ولیندا رہ گیاں۔ واہ واہ۔ در ہوا کھڑکیندی رہ گئی روپ تیڈا دھار کے۔ رات ساری در کھلیندا تے ولیندا رہ گیاں۔ جو رہیسو اوہو چیسو، آہدا سارا لوک ہے۔ کیا بات ہے۔ میں جڈاں وی سکھ رہائے ڈکھ چنیندا رہ گیاں۔ کیا بات ہے۔ میں جڈاں وی سکھ رہائے ڈکھ چنیندا رہ گیاں۔ اور اوں وی کیتی انت یارو پاس خاطر غیر دی۔ ہوں وی کیتی انت یارو پاس خاطر غیر دی۔ مندراں وچ جیندی خاطر بانگ ڈیندا رہ گیاں۔ پھٹ گیا ہے یار میڈا میڈی جھگی ساڑ کے۔ پھٹ گیا ہے یار میڈا میڈی جھگی ساڑ کے۔ ول وی شاکر بے وفا کوں میں گلیندا رہ گیاں۔ واہ، واہ، واہ۔ حسرتاں کوں قید کر کے پہرے ڈیندا رہ گیاں۔ پیار کوں بدنام تھیون توں بچیندا رہ گیاں۔ کیا بات ہے، کیا بات ہے، بہت خوب، بہت خوب۔ ناظرین، میں بار بار کیوں آہدا بیٹھا ویں کہ شاکر صاحب دا کلام؟ کیونکہ میری بیٹری ذرا لو ہئی، میں انرجی چاہندا پیاں ویں کہ میں اگلے سوال، اگلی گال۔ نذر فرید بودلہ سائیں، اک اچھا شاگرد ہون واسطے کیا کچھ کرنا پوندا ہے؟ اچھا شاگرد ہون واسطے استاد دا اچھا دوست بننا پوندا ہے۔ اچھا۔ اچھا شاگرد بنن واسطے استاد دا اچھا تے مخلص رشتہ بناونا پوندا ہے، جیہڑا کہ اج دے دور وچ کائنی۔ ٹھیک ہے۔ میں بے شمار شاکر شجاع آبادی دے شاگرداں کوں ڈٹھے دستبردار تھیندے کہ شاکر شجاع آبادی دی انگل نپ کے مارکیٹ وچ آئن۔ جی۔ جیلے انہاں کوں محسوس تھیا، انہاں دی وہم گمان، انہاں دا ایہہ آکھن پے گئے کہ تساں ہن شاعر مکمل تھی گیو۔ ہوں ویلے انہاں آکھے کہ شاعر تاں پیدا ہی شاعر تھیندے، کوئی استاد شاگرد the concept نہیں ہوندا۔ اچھا شاگرد بنوان واسطے استاد دا اچھا دوست ہونا ضروری ہے۔ جی، اچھا شاگرد بنن واسطے استاد دا اچھا دوست ہونا ضروری ہے۔ ہاں، سائیں ہوراں نے بڑا اچھا جواب دتا ہے، لیکن میری سمجھن دے مطابق جو کچھ میں اج تک سکھیا ہے، اچھا خدمت گزار ہونا ضروری ہے، اچھا تابعدار ہونا ضروری ہے۔ استاد تے شاگرد دا ایویں ہی رشتہ ہے جیویں ماں تے پتر دا رشتہ ہے، پیو تے پتر دا نہیں، جیویں ماں تے پتر دا رشتہ ہے کہ پتر اگر پیشاب کریندا ہے تے ماں سنی جگہ تے سمدی ہے، پتر سکی جگہ تے سمدا ہے۔ ایویں او جیہڑا کردار ہے، او شاگرد کوں اپنے استاد نال نبھاونا چاہیدا ہے، استاد کوں اپنے شاگرد نال نبھاونا چاہیدا ہے، نہ کہ صرف اور صرف خدمت، صرف اور صرف نوکری کرن دا نام استادی شاگردی نہیں۔ کہ تساں شاگرد رکھا ہے، تساں صرف اور صرف اونکوں اپنی لتاں گھٹواون واسطے، اپنے بھرم جھاڑن واسطے تساں اونکوں اک نوکر رکھا ہے، شاگرد نہیں رکھا۔ اگر تساں اونکوں اپنا شاگرد سمجھدے وے، تے ول سب توں پہلے تہاڈا شاگرد ہے، اوں توں بعد تہاڈی اولاد ہے۔ اور اوں پتر کوں، اوں شاگرد کوں وی ایویں چاہیدا ہے کہ او اتنا درد اولاد نہ رکھیندی ہووے جتنا اک شاگرد رکھیندا ہووے۔ تے نذر فرید بودلہ سائیں، ایہہ ڈسیسو کہ اتنے سفر دے وچ جیہڑی دیہاڑ تساں شاکر صاحب دے شاگرد ہوئے، تساں شاکر صاحب دی خدمت دے وچ کیا کجھ پیش کیتا ہے؟ شاکر شجاع آبادی صاحب دی خدمت دے وچ جیہڑی شے میں پیش کیتی ہے، او میں عرض پیش کیتی ہے، ارداس پیش کیتی ہے، اپنے روح دی آواز، اپنے دل دی آواز پیش کیتی ہے کہ میرا دل آہدے کہ میرے کوں وی ایویں ہونا چاہیدے جیویں جناب ہوری ہن۔ استاد محترم کوں جیہڑی میں گال کیتی ہے، او اج وی گواہ ہن۔ تاں انہاں کوں ایہو چیز ہی پیش کیتی ہے تے ول انہاں جیہڑا حکم وچ فرمایا ہے، انہاں ہک شعر دی شکل وچ، ہک ڈوہڑے دی شکل وچ میکوں ہک پیغام ڈتا ہے کہ شاعری بہوں اوکھی چیز ہے، شاعری نہیں کرنی چاہیدی۔ انہاں ڈوہڑا سنا کے میکوں پیغام ڈتا ہے کہ ساری زندگی ایں محروم رہی جیویں مودھے منگر چنگیراں تے۔ واہ واہ۔ ساری زندگی ایں محروم رہی جیویں مودھے منگر چنگیراں تے۔ میڈی ہڈیاں کوں چم ایں چمڑے، سک بیر کھڑن جیویں بیراں تے۔ اکا تولا جیہڑا نہ تھیوے، رکھ رعب کھڑے کیویں سیراں تے۔ ڈوویں ہتھ شاکر مصروف رہے، سجا کھاڈی تے کھبا پیراں تے۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے، کیا ہی بات ہے، کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ ول شاکر شجاع آبادی صاحب دی خدمت وچ جیلے میں ایہہ عرض کیتی تے شاکر شجاع آبادی صاحب کوں میں آکھیا کہ مرشد، ہک ریت ہے سرائیکی وسیب دی، بلکہ ادب دی ریت ہے کہ کوئی مٹھائی رکھیندی ہے شاگرد بنن واسطے، کوئی شرینی رکھیندی ہے، کوئی شکر رکھیندی ہے۔ انہاں آکھیا، بیٹا، شکر ہوں ڈیہاڑ میں تیرے کنے گھن کے کھاساں، مٹھائی ہوں ڈیہاڑ میں تیرے کنے گھن کے کھاساں، جیہڑی ڈیہاڑ میں تیرے توں مطمئن تھیساں۔ جڈاں اللہ دی رحمت تے یقین تے اپنی محنت دے بل بوتے تے توں کہیں وی شعر نال میکوں متاثر کریسیں، ہوں ڈیہاڑ میڈی شکر دا وی حق بنسی۔ انہاں ایہہ گل برملا کیتی ہے کہ میں انہاں استاداں وچوں کائنی کہ جیہڑے آکھن سوٹ ہی چاؤ، نہ کجھ، تساں ہیوے ہی کجھ نہ۔ حالی یعنی مقصد آکھن دا ہے کہ شاگرد اگر تساں کہیں کوں کریندے پئے وے تے اوندے چ کوالٹی ہووے کہ آیا کہ او تہاڈا شاگرد بندا پئے، کل کوں تہاڈے ناں کوں دھبا تاں نہ لگسی۔ ہاں۔ آیا کہ کل کوں تہاڈے معیار تے اگر تہاڈے توں اتاں نہ نکل سکے تے کم سے کم تہاڈے نال نال رہوے۔ تساں دنیا فانی توں اگر چلے وی ونجو تے لوگ آکھن، یار، فلاں شخص دا اگر کوئی کلام پڑھ سکدا ہے، اگر فلاں شخص دے نقش قدم تے چلے تے اوندا فلاں شاگرد چلے۔ اچھا نذر فرید بودلہ سائیں، جیویں تساں گھر دے وچ پنجابی بولیندے وے، سرائیکی بول بول کے بعض اوقات کراں زندگی چ ایسا تھیا کہ تساں پنجابی بولیندے بولیندے تے بھل گئے ہو؟ میں گھر دے وچ اکثر سرائیکی ہی بولینداں۔ کیا بات ہے، ویری گڈ۔ میرے بھرا، میرے گھر دے افراد میرے نال پنجابی بولیندے ہن۔ میں اکثر جواب انہاں کوں سرائیکی اچ ڈیندا۔ او ناراض وی کہیں کہیں ویلے تھی ویندے ہن کہ اپنی ماں بولی کوں بھلیا کھڑے۔ لیکن گالھ اے کہ دھرتی دا اثر جیہڑا وجود دے وچ ہے نا، اوندے چ میڈا قصور نہیں کہ او میرے نال پنجابی بولیندے ہن، میں انہاں کوں جواب سرائیکی اچ ڈیندا۔ او میڈا اندر بولیندا کھڑا ہوندے۔ ہاں، لیکن نذر فرید بودلہ سائیں، اصل ہک بئی حقیقت ہے جیہڑی شاید جیکوں اساں نہیں جاندے۔ میرے ناظرین، ہک اصل جیہڑی حقیقت ہوندی وے، اگر اساں آکھوں کہ فرمان حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم وی ہے، حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جس دا کھاؤ اوہدے گیت گاؤ۔ اور کائنات دے وچ ماں دی مثال صرف ڈو چیزاں رکھیندیاں۔ ہک او ماں جیہڑی جنم ڈیندی ہے اور دوجی او ماں جیکوں دھرتی ماں آکھا ویندا ہے۔ اپنے گھر دے وچ پنجابی، اردو، کوئی وی زبان انسان بولیندا ہے، جیہڑی اوں خمیر دی، اوں مٹی دی، جیہڑی دھرتی دی جیہڑی اصل بولی اور خوشبو ہوندی ہے، او ہوندی ہے اوندی پہچان زبان۔ اور دوجا ایہہ ہے کہ بزرگ آہدن کہ جیہڑی علاقے دے وچ تہاڈے ڈو خاندان، کم سے کم ہک یا ڈو خاندان دفن ہوون، اوں توں بعد تساں اوں خطے دا حصہ بن ویندے وے۔ تے ایویں ہی نذر فرید بودلہ سائیں، تساں بے شک تساں اپنے آپ کوں پنجابی سڈو، کوئی جرم نہیں، لیکن ایں ٹائم تساں وسیب زادے ہی وے، ایں ٹائم تساں سرائیکی ہی وے، ایں ٹائم تساں وسیب دے وچ رہن والے وے سے۔ تے اگلی گال میں ایہہ کریساں کہ شاکر شجاع آبادی صاحب پیو اچھے ہن یا استاد اچھے ہن؟ شاکر شجاع آبادی صاحب انسان اچھے ہن، استاد وی اچھے ہن۔ میرا انہاں ڈو چیزاں چوں ہک چیز کوں چوز کریسو۔ کیا شاکر صاحب اچھے استاد، استاد اچھے ہن یا اپنی اولاد واسطے پیو اچھے ہن؟ اپنی اولاد واسطے، میرے واسطے تاں استاد اور والد دا درجہ وی رکھیندے ہن۔ ایہہ گالھ ہکو ہی اٹیچ تھیندی ہے۔ باقی گالھ رہ گئی والد ہوونا اچھا اولاد واسطے، انہاں دی اولاد کوں ہی بہتر پتہ ہوسی۔ میں 4 سال دے عرصے دے وچ میں انہاں کنے جو نوٹ کیتے اور رہنمائی نوٹ کیتی ہے، استادی نوٹ کیتی ہے، انہاں دا پیو اچھا ہوونا بہتر میرے توں انہاں دی اولاد ہی ڈس سکدی ہے۔ لیکن جیہڑا شاگرد ہوندا ہے، او یقیناً، کیونکہ جیہڑی سکی اولاد ہوندی ہے نا، او اس چیز دا ونڈارا نہیں کر سکدی کڈاہن وی۔ جی۔ میں اپنے پیو دے، مطلب اپنے پیو دے بارے چ شاید میرا اور میرے پیو دا پیار جیہڑا تریجھا بندہ ہے، اور ایویں ہی جیہڑا شاگرد ہوندا ہے، او ہک پتر دی، اولاد دی، مطلب مثال ہوندا ہے۔ یقیناً تساں انہاں دا جیہڑا پیار، انہاں دا خلوص انہاں دی اولاد واسطے، اور اوہ پیار اور اوہ خلوص شاگرداں واسطے، اوندے چ کتنے کُ فرق محسوس کیتا ہے تساں؟ فرق 1% وی محسوس نہیں کیتا۔ جو پیار انہاں اپنی سکی اولاد کوں ڈتے، اوہ پیار انہاں اپنی شاگرداں کوں ڈتے۔ او خواہ میں ہوواں، او کوئی وی شاگرد ہووے۔ نذر فرید بودلہ سائیں، ہن تک اساں گال بات کریندے رہے ہیں شاکر صاحب دے بارے چ، اور ہن میں تھوڑا جیہا اپنی گال دا پہلو چینج کریساں۔ ناظرین، اے انٹرویو وڈا ہیں واسطے ہے، طویل لمبا ہیں واسطے ہے، کیونکہ نذر فرید بودلہ سائیں ساڈے ہتھیں بڑے عرصے بعد آئے، اور میں چاہندا پیاں کہ شاید زندگی، کیونکہ میں اپنے ہر پروگرام کوں اپنی زندگی دا آخری پروگرام سمجھ کے کرینا کہ شاید انہاں نال دوبارہ ساڈی ملاقات تھیوے نہ تھیوے، لیکن انہاں کولوں گالھیں دا اتنا ہک خزانہ ہے جیکوں تساں جاننا چاہندے وے۔ اگر میں اج تہاکوں ہک چیز بئی وی ڈسیندا ونجاں کہ میں آرٹ دی دنیا دے وچ، فن دی دنیا دے وچ ڈو لوگاں کوں وقت دا ولی سمجھدا اور انہاں کوں بڑے قریب توں ڈٹھا ہے۔ پہلا نام سلطان راہی، ہک بہت بڑا آرٹسٹ، لیکن او ایکٹر توں پہلے ہک وقت دا ولی ہے، کیونکہ درویشانہ طبیعت دے مالک ہن۔ اور یقیناً اج میں تہاکوں ہک بئی چیز ڈساں کہ او سلطان راہی جیہڑا تہاکوں فلماں دے وچ بدمعاشی دے رول وچ، مطلب ہیرو دے رول وچ نظر آندا ہے، او سلطان راہی کول لوگ دعا کرویندے ہن کہ راہی صاحب، ساڈے واسطے دعا کرو۔ ایویں ہی شاکر شجاع آبادی صاحب، بہت بڑے شاعر، بہت بڑے شاعر، کیونکہ جیہڑے ٹائم دا انہاں نے ڈسیا کہ علامہ اقبال دا ناں شاکر شجاع آبادی صاحب دے ناں دے نال جوڑنا، یقیناً شاکر صاحب آہدن کہ میری تساں محنت ضائع کر دتی۔ اتھوں اے ثابت تھیا کہ شاکر شجاع آبادی کائنات دے وچ کوئی دوجھا نہیں، ایہدے وچ کوئی شک نہیں۔ لیکن علامہ اقبال صاحب دی مثال ہیں واسطے دتی ویندی ہے کہ انہاں دا ہک ورلڈ لیول تے ہک بہت بڑا نام ہے۔ لیکن اساں اگر شاکر صاحب اور علامہ اقبال صاحب کوں نال نہیں جوڑ سکدے۔ تے ناظرین، ایویں ہی شاکر شجاع آبادی صاحب، میرے خیال دے مطابق، میں بڑے قریب توں انہاں کوں ڈٹھا ہے۔ میں اپنی تہاکوں مثال ڈساں کہ پچھلے ڈینہہ وچ میں شاکر صاحب کول انٹرویو کرن گیا تے میں کیونکہ فالج دا مریض ہاں، میری کمر دے وچ درد تھیا تے شاکر صاحب دے میں کول بیٹھا وی تے میں آکھیا، شاکر صاحب، میری کمر وچ بڑا درد ہے۔ میکوں آہدن، اراں۔ میں کہیا، تہاڈے کول کوئی دوائی پئی ہے؟ کیونکہ میرا انہاں نال ہک ہاسا مذاق وی ہے۔ میں کہیا، تہاڈے کول کوئی دوائی ہے؟ آکھے، تیرا درد نہ رکے تے ول آکھیں۔ انہاں نے ایویں اپنے ہتھ کوں اپنے لب نال لایا، اپنی زبان تے لایا تے میری او جگہ تے لا دتا۔ یقین منو کہ ٹھیک 5 منٹاں توں بعد میکوں او درد کائنا ہئی۔ تے میں کیویں نہ مناں کہ او شخص وقت دا ولی ہے۔ تے نذر فرید بودلہ سائیں، پہلا کیہڑا تہاڈا ایسا کلام ہے جیہڑا، مطلب جیکوں پورے وسیب دے وچ لوگاں نے سنا سمجھا؟ کیونکہ تساں انقلابی کلام وی ڈھیر سارا لکھیا ہے۔ میں چاہساں کہ ہن تھوڑا جیہا، کیونکہ شاکر صاحب دا بڑا سارا اساں گال بات کیتی ہے، ول وی تہاکوں موقع ڈیسوں، زندگی نے وفا کیتی۔ تے پہلا کلام اپنا ڈسیسو جیہڑا پورے سرائیکی وسیب دے لوگاں نے سنا ہووے۔ میرے واسطے تہاڈا اے سوال وی محترم ہے، احترام کریندا میں ایں سوال دا وی، لیکن جیہڑی گل آپاں پہلے، ہنے تھوڑی دیر پہلے علامہ اقبال دی نسبت نال تساں ڈسکس کیتی ہے، او شاکر شجاع آبادی صاحب دا آکھن دا مقصد اے ہے کہ علامہ اقبال وقت دا ولی، وقت دا درویش تھی سکدے، درویش ولی وڈا تھی سکدے شاعر کنے۔ میں شاعر ہاں، او رہنما ہے۔ ہائے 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 ہائے۔ او مسلماناں دا رہنما ہے۔ کیا بات۔ اوندا مسلمانیت دی رہنمائی دے حوالے نال ناں وڈا ہے۔ میں ہیں گل دا انکاری کائنی۔ میں ہک شاعری اچ اپنا ناں بنائے۔ ہائے ہائے۔ او ناں چھوٹا ہے یا وڈا ہے، ہائے ہائے۔ میکوں شاکر شجاع آبادی ہی رہن دتا ونجے۔ کیا بات ہے۔ باقی رہ گئی گل اے کہ میرے اپنے ذاتی کلام دی، تاں بے شمار غزلاں ہن جیہڑیاں میں مشاعریاں چ پڑھیاں ہوئیاں ہن۔ اے میری پہلی غزل آہی جیہڑی میں پہلے سنا گیا۔ تاں جیہڑا مقبولیت دا باعث جیہڑا میرا ہک ڈوہڑا بنیا ہئی، او اے ہئی کہ ڈٹھا رات عجیب جیہاں منظر ہک وار دوبارہ چوک دے وچ۔ آہا، ڈٹھا۔ ڈٹھا رات عجیب جیہاں منظر ہک وار دوبارہ چوک دے وچ۔ بیٹھا ہر دو تر تر ڈیہدا ہا معصوم بیچارہ چوک دے وچ۔ وت یکدم نظر چفیر اوندے، کٹھا تھئے جگ سارا چوک دے وچ۔ پتہ لگے بھکھ تریہہ توں مر گئے کہیں اکھ دا تارا چوک دے وچ۔ کہیں اکھ دا تارا چوک دے وچ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ نذر فرید بودلہ سائیں، تہاڈا جیہڑا ٹیسٹ، تہاڈا جیہڑا فلیور کلام دا ہے، میں شاعراں دے بارے چ اکثر ایہہ آہداں کہ شاعر جیہڑی شخصیت، جیہڑی ہستی دا نام ہے، اوہ اپنے جگر دے خون کوں اکٹھا کریندا ہے، اپنے جگر دے خون کوں اکٹھا کر کے، تراش کے، شاید الفاظ چھوٹا ہوسی اوہ شاعر واسطے، کہ اپنی انگلیاں کوں تراش کے اوہ قلم بنیندا ہے اور اوں توں بعد اوہ الفاظاں دی شکل دے وچ الفاظاں دی عکاسی کریندا ہے، معاشرے دی عکاسی کریندا ہے، خطے دی عکاسی کریندا ہے، الفاظاں دی شکل دے وچ پوری دنیا تک پہنچیندا ہے۔ اج تک جیہڑا شاعر ہے، اوہ مطلب غربت دی لکیر تے کیوں رہیا؟ ایندے بارے ذرا ساکوں دسیسو۔ میں ہٹلر کوں مطالعہ کیتے۔ ہٹلر بہوں وڈا وقت دا بادشاہ تھی گزرے، وقت دا بہوں وڈا رائٹر تھی گزرے ہٹلر۔ ہٹلر کوں جیلے میں مطالعہ کیتے، ہٹلر وی ایہہ گل کیتی ہے کہ اگر پاکستانی رائٹر، پاکستانی شعراء کرام، پاکستانی ادیب اگر ہجر و وصال وچوں نکل آون، معشوق دے محبوب دیاں زلفاں دے خم وچوں نکل آون باہر، تاں ایہہ پوری دنیا تے اپنی قوم دا نام وی روشن کر سکدن، پوری دنیا تے اپنے وسیب دا نام وی روشن کر سکدن، پوری دنیا چ اپنے ملک دا نام وی روشن کر سکدن۔ جیہڑی غربت دی گال ہے، غربت میں اگے وی پہلے ڈسکس کر گیا شاید کہ جو انسان دے اندر معاملہ چلدا پئے، ہوں اوہی زبان وچ بیان کرنے۔ اگر ہک بندہ 1 لکھ روپیہ منتھلی تنخواہ گھندا پئے، 1 لکھ روپے نال اپنے گھر the circuit چلیندا پئے، تاں اوندے مزاج دی، اوندی سوچ the condition او لکھ آلی ہوسی۔ ہک بندہ او لکھ آلی کنڈیشن 10,000 وچ فیس کریندا پئے، تاں ہوندی سوچ دے وچ محرومیاں ہوں قسم دیاں ہوسن۔ جیہڑی غربت جیہڑی سوچ وچوں نہیں نکلی، غربت سوچ وچوں کڈھنی وی چاہیدی ہے۔ اپنا محنت دے بل بوتے تے انسان اپنی سوچ غربت وچوں کڈھ سکدے، لیکن جیہڑا ہجر و وصال وچوں، محبوب دے زلفاں دے خم وچوں جیلے آپاں باہر نہ آسوں، تاں ول اساں او صرف ہوں کرائٹیریا دا محدود تھی کے رہ ویسوں۔ ایہہ نکلنا چاہیدے، سوچ کوں چینج کرنا چاہیدے۔ ایں توں علاوہ تہاڈے کول ڈکھ ہے، تہاڈے ہاں، لیکن نذر فرید بودلہ سائیں، جس انسان دے کولوں 1 کلو دا وزن ہووے، جی۔ اوں بیچارے نے اوں کلو دے وچ محدود رہنا ہے، او کڈاہن وی، کیونکہ اوندے کول وزن کلو دا ہے۔ لیکن شاعر دے بارے چ میں شاید جیہڑی گل تساں کر گئے، بہت اچھا تساں جواب دتا ہے، لیکن ساڈے سرائیکی خطے دے جیہڑے شاعر، فنکار، ادیب، دانشور، انہاں کوں جیہڑی مطلب باقی لوگاں دی معاونت ہے، سپورٹ ہے، واحد، کیونکہ ایہہ خطہ بڑا زرخیز خطہ ہے۔ جی۔ ایں خطے دے وچ، ایں خطے نے بڑے وڈے وڈے نام پیدا کیتے نیں۔ میں اگر لسٹ تے انہاں دا ناں گھنن بہہ ونجاں تاں شاید ٹائم گزر ویسی ساڈے پروگرام دا۔ لیکن ایں خطے دے فنکاراں کوں، ادیباں کوں، شاعراں کوں ہک تاں سرکاری لیول دی سپورٹ نہیں ملی۔ کیونکہ ساڈے جیہڑے حکومتی سرکاری لیول they لوگ ہن، او سرائیکی وسیب کوں ہک چھوٹا جیہا وستی یا کالونی یا اونکوں تساں آکھ گھنو محلہ، او سمجھدن، اور ایہہ او محلہ سمجھدن جیہڑا غریب ہے، جبکہ اتھاں بڑا سارا ذخیرہ ہے۔ ساڈا سرائیکی وسیب دا کسان کماندا ہے، اوندی وجہ کر کے پورے پاکستان دے وچ معیشت دا پہیہ چلدا ہے۔ تے میں ہن تھوڑا جیہا سوال کوں بئے پاسے گھن کے ویساں۔ شاکر شجاع آبادی صاحب دی گال بات جیویں تساں کریندے پئے ہاوے، جھوک ٹی وی وسیب دی آواز، تہاڈی آواز، میڈی آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان دی آواز، فنکاراں واسطے، شاعراں واسطے، ادیباں واسطے اور اپنے سرائیکی خطے واسطے، صوبے دے حوالے نال، سرائیکی محرومیاں دے حوالے نال جیہڑا کردار ادا کریندا پئے، جناب ایندے بارے چ کتنے پرسنٹ مطمئن ہن اور ایندے بارے چ کیا فرمیسو؟ بہوں اچھی گل ہے، بہوں اچھی کاوش ہے ایہہ تہاڈے چینل دی، تہاڈے ٹی وی دی، جیہڑی کاوش میں کافی عرصے توں ڈیہدا پیاں کہ کہیں نہیں کاوش دا آغاز کیتا جیہڑی کاوش تساں کریندے پئے ہو، اور کامیاب کاوش ہے۔ اللہ پاک انہاں اچ تہاکوں کامیاب کرے۔ تساں انہاں لوگاں کوں فرنٹ تے گھن کے آندے پئے ہو، انہاں لوگاں کوں متعارف کریندے پئے ہو جنہاں کوں پچھلے 50 سال توں ادارے ہون دے باوجود پروموٹ نہیں کیتا گیا۔ انہاں لوگاں کوں تساں متعارف کریندے پئے ہو۔ ہیندا اجر تساں نہ کہیں سرکاری ادارے توں ذہن اچ رکھو، نہ کہیں بندے کولوں ذہن اچ رکھو۔ ہیندا اجر اللہ پاک نے تہاکوں ڈیونے، اور اللہ پاک محنت کافر دی وی نہیں رکھیندا۔ محنت ہووے، محنت کریندے پئے ہو، اچھی گل ہے، اچھی سوچ ہے۔ اللہ پاک تہاڈے ایں کیتے ہوئے اہر کوں ودھاوے، پھلاوے تے تہاکوں رنگ لاوے۔ آخر دے وچ میں ڈو گالھیں، ڈو سوال آخر وچ گھن کے بیٹھاں۔ پنج قطعے، قطعے اونکوں آکھسو جیویں او انہاں دا ہک قطعہ ہے پیا کہ جیہڑی عدالت توں انصاف نہیں ملدا، اوں عدالت کوں۔ پنج قطعے، پنج غزلاں ایں طریقے دیاں شاکر صاحب دیاں اور پنج ہی تہاڈی اپنی، اور اوں توں بعد میں تہاڈے کولوں اور اپنے ناظرین کولوں اجازت چاہساں۔ بالکل ایویں ہے، سوال و جوابات دا سلسلہ بڑی چس ڈیندا پیا ہے۔ تساں گال کر گئے ہو ہک تے اوندا ہک جیہڑا حوالہ ہے او میرے ذہن وچ کھڑ گئے، او وی میں وضاحت کریندا ونجاں کہ میں ہر تقریباً ادارے تے، ہر ٹیلی ویژن تے پروگرام، شاید کافی پروگرام کیتے ہن، تے ایہو ہی سوال آندے، ایہو ہی رووݨا سنن کوں ملدے کہ جیہڑے اپر کلاس لوگ ہن یا جیہڑے ایواناں وچ بیٹھے ہوئے لوگ ہن، جی۔ او ہیں وسیب کوں وستی سمجھ کے اگنور کریندن۔ جی۔ ہیں وسیب کوں ہک قصبہ یا ہک چھوٹا جیہا محلہ سمجھ کے اگنور کریندن کہ ایندا وجود کینی۔ ایندے چ کوئی شک کینی کہ ہیں وسیب دا وجود پوری دنیا من چکی ہے اور منیندی آندی ہے، لیکن ساکوں ایہہ سوچ تبدیل کرنی چاہیدی ہے کہ او لوگ نہیں منیندے، او لوگ اینکوں چھوٹا قصبہ منیندن یا وستی منیندی ہے۔ او لوگ منیندن کہ ایہہ بہوں وڈا بیلٹ ہے، بہوں وڈا خطہ ہے، لیکن ساڈے نال رہن والے جیہڑے اگوان ہن نا، ہیں ٹائم جیہڑے ہیں سرکاری اداریاں دے وچ جیہڑے اگوان بیٹھے ہن، اپنی سرائیکی لوگ ہن۔ جی۔ انہاں کوں سمجھائے کہ ایہہ وستی چھوٹی جئی ہے، اینکوں بھا لاؤ۔ اچھا۔ انہاں لوگاں کوں یعنی جیہڑے لوگ 5 سالاں بعد ساڈے کول ووٹ گھنن آندے ہن، او ووٹ گھنن آندے ہن، ساکوں سرائیکی وسیب، سرائیکی صوبے دا لالچ ڈیندے ہن، لالی پاپ ڈیندے ہن، ووٹ گھنن توں بعد اسلام آباد ویندے ہن۔ ول 5 سال تک او سمجھدے ہن کہ جیویں اساں انہاں دے مزیرے ہیں تے او ساڈے سردار ہن۔ جی۔ جبکہ انہاں لوگاں دا اوں ٹائم چہرہ ڈیکھنا چاہیدا ہے جیہڑا 5 سالاں بعد ساڈے کول ووٹ گھنن آندے ہن۔ اوں ٹائم او بے نقاب تھئے ودے ہوندے ہن، سارے برقعے لاہی ودے ہوندے ہن۔ او 5 سالاں توں بعد جیلے اتھاں آندے ہن، اتھاں اساں انہاں دے اپنے ہونے، اتھاں ونج کے ساکوں اپنا مزیرا ہی نہیں سمجھدے۔ گال ایہو کرن دا میرا وی مقصد ایہہ ہے کہ جیہڑے اتھوں دے اپنے جیہڑے درباری لوگ انہاں دے دربار وچ بہہ کے ڈینہہ رات خوشامد تے غلامی کریندے پئے نا، انہاں انہاں لوگاں کوں سیاݨا کیتے، حکمراناں کوں، انہاں انہاں لوگاں کوں سیاݨا کیتے کہ ایہہ بھا لاؤ، ایہہ کجھ ہی کینی۔ او اپنے گھر پورے کریندے پئن اور صرف اور صرف اگنور جان کے رکھیا گیا۔ تساں بجائے کہ انہاں تے الزام ڈیو، تساں انہاں لوگاں دا گھیراؤ کرو جیہڑے اتھاؤں منتخب تھیندن، اتھائیں آ کے ساکوں آہدن کہ اساں تہاڈے رہنما ہیں، اساں تہاڈے گودے ہیں، اساں تہاڈے سردار ہیں۔ انہاں لوگاں دا جڈاں محاسبہ اساں کرن شروع کر ڈیسوں، ول ساکوں ایہہ آکھن دی ضرورت کائنا پوسی کہ ایہہ وسیب ہک وستی ہے یا ہک محلہ ہے۔ اور جبکہ ناظرین اور نذر فرید بودلہ سائیں، تہاکوں وی پتہ ہے کہ 8 کروڑ دی آبادی ہے سرائیکی قوم دی، سرائیکی زبان دی، سرائیکی خطے دی۔ او بے شک بلوچستان وچ ہوون، سندھ وچ ہوون، پاکستان دی سب توں بڑی قوم ہے سرائیکی قوم۔ ایں چیز کوں بیرون ملک وی منیندے ہن، ایں چیز کوں ایہہ آپ وی منیندے ہن جیہڑے ایواناں دے وچ بیٹھے ہن، اسمبلیاں دے وچ بیٹھے ہن۔ لیکن بدقسمتی گال ایہہ ہے کہ رات توں گھن کے سویر تک روندے رہوں، گال اتھائیں کھڑی ہے۔ نذر فرید بودلہ سائیں نے بڑی کمال دی گال کیتی ہے کہ ساڈے اپنے اگوان، ساڈے اپنے لیڈر، ساڈے اپنے MNA، ساڈے اپنے MPA، وزیر، مشیر، سب کجھ سرائیکی وسیب توں بن کے ویندے ہن، لیکن خدا جانے کہ اتھاں ونج کے ایہہ متریئی ماں والا سلوک ساڈے نال کیوں کریندے ہن، اتھاں ونج کے ایہہ ساڈا متریئی پن والا سلوک کیوں کریندے ہن۔ نذر فرید بودلہ سائیں، پروگرام بڑا طویل تھی گیا ہے، میں اپنی گال تے رہساں کہ پنج، لیکن انہاں شاکر شجاع آبادی دے جتنا کلام ہے اوندے چوں کریم پنج او کلام جیہڑے کہ انہاں دا ہر کلام، مطلب اوندی مثال کائنی۔ اپنی مثال آپ۔ لیکن میں چاہساں کہ جیہڑے کلام انہاں دے کوں مقبولیت ملی ہے، او انہاں دے وچوں پنج جیہڑے چیزاں ساکوں سنوا ڈیسو، تاکہ پروگرام the time ختم تھی گیا، اساں ول تہاکوں ٹائم ڈیسوں اور انشاءاللہ تعالیٰ تہاڈی گفتگو اساں اتھاؤں ہی دوبارہ اگلے پروگرام وچ شروع کریسوں۔ جی بالکل ایویں گال ہے۔ جرات جیویں شاکر شجاع آبادی شاعری اچ متعارف کرائی ہے نا، او جرات ساکوں وی پیدا کرنی چاہیدی ہے۔ 2014 دا او سال میکوں نہیں بھلدا، 2014 دا او پروگرام نہیں بھلدا آرٹس کونسل دے وچ، جڈاں شاہ محمود قریشی وزیر خارجہ ہا میرے خیال اچ، تے یوسف رضا گیلانی وزیر اعظم ہائی۔ ایہہ سامنے بیٹھے ہن پروگرام دے وچ تے شاکر شجاع آبادی سٹیج تے بہہ کے آکھیا کہ جے وچ ایوان دے ونج بیٹھے، کوئی گال اساڈی چول تاں سہی۔ آئے ہائے۔ جے وچ ایوان دے ونج بیٹھے، کوئی گال اساڈی چول تاں سہی، سیوی ساڈیاں ڈگریاں کھا گئی اے، کہیں ووٹ برابر تول تاں سہی۔ کیا بات ہے۔ خوشی نہیں ڈے سکدا جے ساکوں، سردارا جگ اچ رول تاں سہی۔ چپ کر کے اج کل کیوں بیٹھے ہو، گنگے ڈاند آ بول تاں سہی۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے، گنگے ڈاند آ بول تاں سہی۔ جڈاں ایہو جہی جرات پیدا تھی ویسی نا، جی۔ ول رضوان بھائی، کوئی چیز وی تہاڈے ہتھ توں باہر کائنی، تہاڈے ہتھ اچ ہے۔ باقی رہ گیا شاکر شجاع آبادی صاحب دا انتخاب دا کلام، جیویں تساں گل کیتی ہے کہ چونواں کلام، ہک غزل میں سنوا گیا، باقی انہاں دی ہک جگ جہان مشہور غزل ہے کہ فکر دا سجھ ابھردا ہے، سچیندیں شام تھی ویندی۔ واہ واہ۔ خیالاں وچ سکون اج کل گلیندیں شام تھی ویندی۔ واہ واہ۔ فکر دا سجھ ابھردا ہے، سچیندیں شام تھی ویندی، خیالاں وچ سکون اج کل گلیندیں شام تھی ویندی۔ انہاں دے بال ساری رات روندن، بھکھ توں سمدے نہیں۔ ہائے ہائے۔ جنہاں دی کہیں دے بالاں کوں کھڈیندیں شام تھی ویندی۔ او جیڑھا لیڈر آہدا ہا لٹیریاں کوں سزا ڈیساں، لٹیریاں دے مخالف کوں لٹیندیں شام تھی ویندی۔ واہ واہ۔ میڈا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ڈے۔ ہائے ہائے ہائے۔ میڈا رازق رعایت کر، نمازاں رات دیاں کر ڈے۔ جو روٹی شام دی پوری کریندیں شام تھی ویندی۔ کڈاہیں تاں ڈکھ وی ٹل ویسن، کڈاہیں تاں سکھ دے ساہ ولسن۔ پلا خالی خیالاں دے پکیندیں شام تھی ویندی۔ ہائے ہائے۔ میں شاکر بھکھ دا ماریا ہاں، مگر حاتم توں گھٹ کائنی۔ قلم خیرات ہے میڈی، چلیندیں شام تھی ویندی۔ کیا بات۔ فکر دا سجھ ابھردا ہے، سچیندیں شام تھی ویندی۔ ہائے، کیا بات۔ خیالاں وچ سکون اج کل گلیندیں شام تھی ویندی۔ ہک بئی غزل ہے کہ منیجے جو نہ دلربا کیا کریجے۔ واہ واہ۔ منیجے جو نہ دلربا کیا کریجے، ڈسا دلڑی ایندی دوا کیا کریجے۔ واہ واہ۔ منیجے جو نہ دلربا کیا کریجے، ڈسا دلڑی ایندی دوا کیا کریجے۔ اور شعر تے غور کرنے کہ سر ڈتیاں دلبر منیندے مناؤں چا۔ آہا۔ جے سر ڈتیاں دلبر منیندے مناؤں چا، ولا رس جو پووے ولا کیا کریجے۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے۔ ولا رس جو پووے ولا کیا کریجے۔ جی۔ چمن ایجھا اجڑے جو پھپھڑن دا کائنی۔ بہاراں دی منگ تے دعا کیا کریجے۔ کیا بات ہے۔ میڈے کیتے یوسف دا دور آ گیا ہے۔ چھرے چا کے آ گن بھرا کیا کریجے۔ اوئے ہوئے۔ چھرے چا کے آ گن بھرا کیا کریجے۔ سجن بے وفا ہے تاں قسمت کوں آکھوں۔ زمانے دا شاکر گلہ کیا کریجے۔ ہائے ہائے۔ منیجے جو نہ دلربا کیا کریجے۔ کیا بات ہے۔ اور ہک بئی غزل ہے کہ روک ویلے کوں ذرا ہک اے خدا 2-4 منٹ۔ اچھا۔ روک ویلے کوں ذرا ہک اے خدا 2-4 منٹ، کول میڈے آیا بیٹھے دلربا 2-4 منٹ۔ جی۔ گردش ایام بعد اچ گھن گھنیں ڈوہڑا حساب۔ کیا بات ہے۔ میڈے گھر مہمان ہن حالی نہ آ 2-4 منٹ۔ کیا بات ہے۔ بدنصیبی تیڈا میڈا ہے تعلق روز دا۔ جی۔ کہیں دے آون دا تاں کر ونج کجھ حیا 2-4 منٹ۔ ہائے ہائے۔ تاب شاکر ڈیکھنی ہے 14ویں دے چندر دی۔ کیا بات ہے۔ اج تاں مکھڑے توں سجن زلفاں ہٹا 2-4 منٹ۔ کیا بات ہے، کیا۔ روک ویلے کوں ذرا ہک اے خدا 2-4 منٹ۔ کیا بات ہے۔ کول میڈے آیا بیٹھے دلربا 2-4 منٹ۔ کیا بات ہے۔ اور شاکر شجاع آبادی صاحب سرائیکی شاعری وی لکھی ہے۔ لیکن سر، میری فرمائش ہے اور میرے کوں کافی سارے ناظرین نے وی آکھیا ہے کہ جتھاں انصاف وکدا پئے، ایہہ ذرا سنوا ڈیسو، میرے دل دی آواز ہے اور میرے ناظرین دی وی ایہہ آواز ہے، اگر تہاکوں یاد ہووے تاں۔ جی، ایہہ ماشاءاللہ جگ جہان مشہور غزل ہے شاکر شجاع آبادی دی، اور ایہہ غزل جیو ایک دن جیو پروگرام، سہیل وڑائچ دا پروگرام ہے جیو ٹی وی تے، اوندے وچ میکوں ہی حکم کیتا گیا ہے کہ ایہہ جیو ٹی وی تے تساں ایہہ غزل پڑھنی ہے۔ جی۔ اوندی فرمائش تساں کیتی، او میں سنوا ڈیندا۔ اے پاکستان دے لوکو، پلیتیاں کوں مکا ڈیوو۔ ہائے ہائے۔ اے پاکستان دے لوکو، پلیتیاں کوں مکا ڈیوو۔ جی۔ نہ تاں اے جیں وی نہ رکھے، نہ اونکوں ولا ڈیوو۔ جی۔ جتھاں مخلص نمازی ہن، او مسجد وی ہے بیت اللہ۔ جی۔ جتھاں مخلص نمازی ہن، او مسجد وی ہے بیت اللہ۔ جی۔ جو ملاں دیاں دکاناں ہن، مسیتاں کوں ڈھہا ڈیوو۔ کیا بات ہے۔ اتے انصاف دا پرچم، تلے انصاف وکدا پئے۔ ایہو جئی ہر عدالت کوں بمع عملہ اڈا چھوڑو۔ واہ جی، واہ واہ۔ ایہو جئی ہر عدالت کوں بمع عملہ اڈا چھوڑو۔ پڑھو رحمان دا کلمہ، بنو شیطان دے چیلے۔ پڑھو رحمان دا کلمہ، بنو شیطان دے چیلے۔ منافق توں تاں بہتر ہے جو کافر ناں رکھا چھوڑو۔ ہائے ہائے، کیا بات ہے، کیا بات ہے۔ منافق توں تاں بہتر ہے جو کافر ناں رکھا چھوڑو۔ کیا بات۔ جے سچ آکھن بغاوت ہے، بغاوت ناں ہے شاکر دا۔ چڑھا نیزے تے سر بھاویں، میڈے خیمے جلا ڈیوو۔ اے پاکستان دے لوگو، پلیتیاں کوں مکا ڈیوو۔ کیا بات ہے۔ ہن کیونکہ تہاڈا کلام ضروری ہے، کیونکہ شاکر صاحب دا کلام ہے اور جگ جہان مشہور کلام ہے۔ اچھا، کوئی ایسا واقعہ یا کوئی ایسا کلام وی شاکر صاحب نے لکھا ہے کہیں ایسے دور دے وچ کہ جیندی وجہ کر کے، مطلب حکومت کوں یا کہیں بئے کوں کوئی تھوڑا جیہا ایکشن گھننا پیا ہووے انہاں دے خلاف کہ شاکر صاحب، تساں ایسا کلام کیوں لکھدے وے؟ ایسا کرن تھئے؟ ایکشن گھنن دی کہیں جرات ہی کائنی۔ انہاں کوں پتہ ہے کہ اگوں شاکر شجاع آبادی ہے۔ نہیں، مطلب ایسا کران کہیں نے کوشش، مطلب شاکر صاحب دا، کیونکہ انقلابی کلام بڑا سارا ہے، ایسا کران تہاکوں سنن کوں ملا ہووے یا کہیں نے آکھا ہووے کہ شاکر صاحب مہربانی کیتی کرو، ایسا کلام نہ لکھا کرو انقلاب دے وچ یا انقلابی کلام، ایسا کوئی تھیا ہے یا مطلب کہنا؟ بہوں وڈی ہسٹری ہے شاکر شجاع آبادی دی کہ شاکر شجاع آبادی کوں فاروق لغاری صدارتی ایوارڈ واسطے منتخب کیتا ہا۔ جی۔ صدارتی ایوارڈ انہاں کوں ڈیونا ہئی تے او صدارتی ایوارڈ دی تقریب ہئی۔ ہوں تقریب دے وچ صدر فاروق لغاری صاحب وی موجود ہن۔ جی۔ تے شاکر شجاع آبادی صاحب کوں کلام واسطے اناؤنس کیتا گیا کہ پہلے کلام سنیسو، ہوں توں بعد تہاکوں صدارتی ایوارڈ ڈتا ویسی۔ تے شاکر شجاع آبادی نے ہک شعر سنایا جیہڑا کہ فاروق لغاری کوں ناپسند گزریا تے فاروق لغاری صاحب نے انہاں دا ایوارڈ کینسل کر ڈتا، انہاں کوں ایوارڈ نہ ڈتا۔ فاروق لغاری صاحب حج کر کے تازے تازے آئے ہوئے ہن تے او تقریب وی تازی تازی رکھی ہوئی ہن۔ تے او شعر ہئی کہ غریباں دے لہو دے نال وضو کر کے توں کعبے ونج۔ آئے ہوئے ہوئے ہوئے۔ غریباں دے لہو دے نال وضو کر کے توں کعبے ونج۔ واہ واہ۔ تیڈے متھے تے محراب اے، تیڈا کردار کیں پچھنے۔ آئے ہائے ہائے۔ تیڈے متھے تے محراب اے، تیڈا کردار کیں پچھنے۔ رعایا تیڈی گنگی اے، میڈا سردار کیں پچھنے۔ بس ایہو انہاں کوں ناگوار گزریا، انہاں صدارتی ایوارڈ کینسل کر ڈتا، فوراً او واپس چلے گئے تقریب توں۔ بعد وچ پتہ لگا کہ او ایوارڈ کہیں بئے شاعر کوں اناؤنس کیتا گیا تے انہاں دا ایوارڈ کہیں بئے شاعر۔ یعنی شاکر صاحب نے اپنے کلام دے پچھوں کہیں ایوارڈ کوں، کہیں دولت کوں، کائنات دی ساری دولت کوں ٹھکرا ڈتا ہے شاکر نے، لیکن اپنا انقلابی، کیونکہ شاکر شجاع آبادی صاحب لوگاں دے جذبات لکھدن، اپنے خطے دیاں محرومیاں لکھدن، اپنے خطے دے مسائل لکھدن، اپنے خطے دی ضرورت لکھدن۔ تے کیا بات ہے ناظرین، نذر فرید بودلہ سائیں ساڈے نال ہن۔ ہن اساں انہاں دے کول آخر دے وچ انہاں دا تھوڑا جیہا کلام سندے ہیں اور اوں توں بعد اگلے پروگرام دی وی انہاں کوں دعوت ڈیسوں اور انشاءاللہ تعالیٰ انہاں کوں بلکہ تساں وی گزارش کریسو، میں وی گزارش کرینا کہ اے ساکوں ایویں مہینے بعد، 15 ڈینہاں بعد یا ایویں سال بعد تھوڑا تھوڑا ٹائم ڈتا کرن۔ نہیں، میں حاضر ہاں۔ پروگرام توں سیٹ لاون توں، پروگرام دا سیٹ لاون توں پہلے وی اپنی ڈسکشن تھیندی پئی ہے ایہو۔ تے میں تہاکوں اپنے جذبات دا اظہار کجھ ہی الفاظ نال ہی کیتا ہی کہ میری ذات تہاڈی ذات واسطے ہمہ وقت حاضر ہے۔ اللہ مولا تہاکوں سلامت رکھے۔ جیلے میکوں حکم کریسو، سڈ مریسو، میں اپنے گھر کوں نہیں بھل سکدا، اپنے وسیب کوں نہیں بھل سکدا، اپنی دھرتی کوں نہیں بھل سکدا، میں کائنات دی ہر شے بھل سکدا۔ کیا بات ہے۔ تے باقی کلام دی رہ گئی کہ ہک ڈوہڑا ہے، تمام ناظرین دی نظر کریساں کہ نوی نکھڑ کے نظریا اج تونی، اساں رو رو حال ونجائی پئے ہیں، ڈکھ چائی پئے ہیں۔ کیا بات ہے۔ نوی نکھڑ کے نظریا اج تونی، اساں رو رو حال ونجائی پئے ہیں، ڈکھ چائی پئے ہیں۔ تیں ونج کے واپس ولنا ہا، تیڈے ولن دی تانگھ لہائی پئے ہیں، ڈکھ چائی پئے ہیں۔ رہیا ہوش نہ ساکوں اپنا وی، کائنات وی نظر بھلائی پئے ہیں، ڈکھ چائی پئے ہیں۔ تیڈی مونجھ دے گھنگرو بدھ پیریں، نچ نچ کے پیر سجائی پئے ہیں، ڈکھ چائی پئے ہیں۔ ہائے ہائے۔ نچ نچ کے پیر سجائی پئے ہیں، ڈکھ چائی پئے ہیں۔ اور غزل دے اشعار ہن کہ منہ تے بہہ کے ول دوبارہ، جی۔ ول دوبارہ کر گھنوں۔ اے غزل میں بالخصوص تہاڈی نظر کرینا کہ منہ تے بہہ کے ول دوبارہ، ول دوبارہ کر گھنوں۔ ہاں۔ آ سجن اج کوڑ تے سچ دا نتارا کر گھنوں۔ کیا بات ہے۔ منہ تے بہہ کے ول دوبارہ، ول دوبارہ کر گھنوں۔ آ سجن اج کوڑ تے سچ دا نتارا کر گھنوں۔ آ سجن اج کوڑ تے سچ دا نتارا کر گھنوں۔ اور رات وی ہے چاننی تے چندر وی ہے سامنے۔ جی۔ رات وی ہے چاننی تے چندر وی ہے سامنے۔ جی۔ اج ولا دل آہدے تاریاں کوں اشارہ کر گھنوں۔ کیا بات ہے۔ اج ولا دل آہدے تاریاں کوں اشارہ کر گھنوں۔ اور ساکوں ساڈا حق سجن ڈیون توں وینی کیوں گھسا۔ ساکوں ساڈا حق سجن ڈیون توں وینی کیوں گھسا۔ کیا بات ہے۔ کجھ تاں ساکوں وی ڈسا سانول، کنارہ کر گھنوں۔ اور شعر ہے جے، توں تاں سکھ دی کھا کے سم ویندا ہیں بے چنتا سجن۔ جی۔ توں تاں سکھ دی کھا کے سم ویندا ہیں بے چنتا سجن۔ آکھیا نوی اج تونی رل کے گزارا کر گھنوں۔ ہائے ہائے۔ آکھیا نوی اج تونی رل کے گزارا کر گھنوں۔ توں جیہڑے ڈینہہ آکھ ڈیسیں میں وی من ویساں نذر۔ کہیں دے آکھے تے سجن کیویں اندھارا کر گھنوں۔ آ سجن اج کوڑ تے سچ دا نتارا کر گھنوں۔ منہ تے بہہ کے ول دوبارہ، ول دوبارہ کر گھنوں۔ آ سجن اج کوڑ تے سچ دا نتارا کر گھنوں۔ اور ہک بئی غزل ہے کہ اکھ توں ہنج دا ساون واہندے، ہاں کیوں لاہندے۔ ہاں کیوں لاہندے، واہ واہ۔ اکھ توں ہنج دا ساون واہندے، ہاں کیوں لاہندے۔ یاد پرانا ویلا آندے، ہاں کیوں لاہندے۔ تنگ نظری دے نال زمانہ ڈیدھے اج کل۔ تنگ نظری دے نال زمانہ ڈیدھے اج کل، روح دا رانجھن کیوں کرلاندے، ہاں کیوں لاہندے۔ آہا۔ روح دا رانجھن کیوں کرلاندے، ہاں کیوں لاندے۔ اور دل تاں آہدے رج کے روواں، رو نہ سگاں۔ دل توں پچھو دل کیا چاہندے، ہاں کیوں لاندے۔ کیا بات ہے۔ دل توں پچھو دل کیا چاہندے، ہاں کیوں لاندے۔ کیا بات ہے۔ اور ساہ دے سازاں دے وچ سوز بھریجیا کیوں اے؟ ساہ دے سازاں دے وچ سوز بھریجیا کیوں اے؟ کوئی جو غم دا گاون گاندے، ہاں کیوں لاندے۔ اوں تاں نظر کوں اپنے دل چوں کڈھ چھوڑیا ہا۔ روز منیرے کاں باندے، ہاں کیوں لاندے۔ اکھ توں ہنج دا ساون واندے، ہاں کیوں لاندے۔ اور میں اپنے تمام ڈیکھن والے ناظرین دی نذر آخری ڈوہڑا کریساں۔ اللہ خیر کریسی، تمام دوستاں کوں اللہ پاک سلامت رکھے، تہاکوں سلامت رکھے، اللہ پاک رنگ لاوے۔ ڈوہڑا ہے کہ اچے بول خدا کوں نہیں بھاندے، اچے بول سنبھال کے رکھیں۔ ہائے ہائے ہائے، کیا بات ہے۔ اچے بول خدا کوں نہیں بھاندے، اچے بول سنبھال کے رکھیں۔ اساں سجن غریباں وی وسنے، تیڈے کول سنبھال کے رکھیں۔ واہ واہ۔ ڈینہہ رات غلامی ساڈی دے، ماحول سنبھال کے رکھیں۔ متاں نظر نصیب اچ ول آوی، کشکول سنبھال کے رکھیں۔ کیا بات ہے جی۔ ناظرین، ساڈے نال موجود ہن جناب شاکر سجاوادی صاحب دے خوبصورت، لاڈڑے پیارے شاگرد جناب نذر فرید بودلہ سائیں، اور بڑی پیاری گفتگو تھئی شاکر صاحب the life دے بارے چ، انہاں دی زندگی دے بارے چ، انہاں دی اپنی زندگی دے بارے چ، اور انہاں نے بڑا پیارا پیارا کلام سنوایا ہے۔ اور انہاں نے ہک گال میکوں کیتی ہے، ہک شعر انہاں نے میکوں ڈیڈیکیٹ کیتا ہے۔ میں چاہساں کہ اینڈ they وچ میں وی کوئی ترٹا پھرٹا انہاں کوں اپنا سبق سنا دیواں کہ بندہ آپ خراب تاں نہیں ہوندا۔ بندہ آپ خراب تاں نہیں ہوندا، حالات خراب کریندن۔ واہ۔ بندہ آپ خراب تاں نہیں ہوندا، حالات خراب کریندن۔ زندگی دیاں بنیاں رونقاں کوں صدمات خراب کریندن۔ تے چنگی نسل دے توڑ نبھا ویندن، کمزاد خراب کریندن۔ واہ۔ تے نذر فرید بودلہ سائیں، آخر دے وچ سارے ناظرین کوں کوئی پیغام، ساڈے ویور کوں، سارے ناظرین کوں، کیونکہ ساری دنیا کوں اساں پیغام دتا۔ اے جیہڑے اصل ساڈا اثاثہ اور سرمایہ او لوگ ہن جیہڑے ساکوں پیار کریندن، ساکوں محبتاں کریندن، انہاں کوں کوئی پیغام ڈیسو؟ پیغام ایہو ہے کہ میں پہلے وی گپ شپ دے وچ ہک شعر تہاکوں سنا گیا کہ ورنہ تجھ کو یہ دفن کر دیں گے، زندگی کا نشان دے کوئی۔ اللہ پاک نے اگر تہاکوں زندگی دتی ہے نا، او زندگی ڈیون دا کوئی مقصد ہے اللہ پاک دا۔ ہوں مقصد کوں تساں سنجانو، ہوں مقصد کوں یوز کرو، ہوں مقصد کوں فالو کرو، تے ایں 40-50 سالہ زندگی دے کیریئر اچ اپنا اینجھا وجود بنا ونجو کہ اگلے مرن دے بعد 40-50 سالہ جیہڑا تہاڈی حیاتی دا سفر ہے، او تہاکوں یاد کیتا ونجے اور تہاکوں اچھے لفظاں نال یاد کیتا ونجے، اور ایں لفظاں نال یاد کیتا ونجے کہ او لفظ تہاڈے مرن دے بعد تہاڈی بخشش دا سبب بنن۔ میڈا ساریاں دوستاں کوں دست بستہ ہتھ بدھ کے گزارش ہے کہ اپنا نام پیدا کرو کہیں وی کم دے وچ۔ جیہڑے کم دا تہاکوں شوق ہے، جذبہ ہے، اوں کم کوں ودھاؤ، پھلاؤ، ہوں کم اچ ہی، او نعت اچ ہووے، او فنکاری اچ ہووے، او شاعری اچ ہووے، او گلوکاری اچ ہووے، او کہیں وی شعبے اچ ہووے۔ تے تمام دوست اپنی زندگی دا نشان ڈیون، اپنے ہی دنیا اچ آون دا ثبوت ڈے کے ونجن۔ ہاں جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، اپنے میزبان، اپنے نوکر، اپنے خادم رضوان حسین کوں ڈیسو اجازت۔ اور تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان دی آواز۔ اور میں آخر دے وچ تمام دوستاں کول اجازت چاہساں، ول ملسوں ہک نویں پروگرام دے نال، نویں مہمان دے نال۔ اور آخر دے وچ ایہو کجھ آکھساں کہ گال ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ڈیکھیں۔ گال ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ڈیکھیں۔ اے نہ سمجھیں کہ میڈے جھوک ٹی وی کوں زمانے لگسن۔ اللہ حافظ، اللہ نگہبان۔